اڄڪلهه لکين گهرن ۾ ريفريجريٽر انسان جي بنيادي ضرورت بڻجي چڪو آهي. ان کان سواء انسان جو گذر ڏکيو هوندو آهي. فرج سان کاڌ خوراڪ جي شين کي محفوظ ڪري استعمال ڪيو ويندو آهي پر گهڻو ڪري ماڻهو اها شڪايت ڪندا آهن ته سندن فرج ٺيڪ نموني ڪولنگ نٿي ڪري. ڪنهن به شيء جي سار سنڀال رکجي ته اها پائيدار رهندي ۽ فرج سان جيڪڏهن ڪولنگ جو مسئلو هجي ته ٽن طريقن کي آزمائي سگهجي ٿو. فرج جي پٺيان ڪمپريسر جي مٿان هڪ ٽري موجود هوندي آهي جنهن جو مقصد ڪمپريسر کي ٿڌو رکڻ هوندو آهي. هن ٽري ۾ فرج ۽ فريزر جو پاڻي گڏ ٿيندو رهندو آهي ۽ ان ۾ موجود پاڻي ڪمپريسر کي ٿڌو رکندو آهي. اوهان کي گرمين ۾ روز ان ٽري کي سادي پاڻي سان ڀرڻو آهي ۽ پاڻي وجهڻ کان اڳ اوهان کي لازمي فرج بند ڪرڻي آهي جيئن اوهان محفوظ رهو. هي پاڻي فرج جي ڪمپريسر کي به ٿڌو رکي ٿو ۽ فرج جي پٺئين حصي ۾ گهم برقرار رهندي آهي. ٻيو طريقو اهو آهي ته اوهان کي سنهڙو مسواڪ کڻي ان کي شارپنر سان ڇلڻو آهي. جڏهن اهو چهنبر بڻجي وڃي ته ٽري جي مٿان هڪ پائيپ هوندو آهي. اهو پائيپ فريزر سان ڳنڍيل هوندو آهي. فريزر ۾ جيئن جيئن برف ڳرندي آهي ته ان جو پاڻي ان پائيپ مان ٿيندو هيٺ ٽري ۾ ويندو آهي. اوهان غور ڪجو ته ان ٽري جي مٿان سوراخ هوندو آهي جنهن سبب فرج جي هيٺين حصي جو پاڻي ان ٽري ۾ گڏ ٿيندو رهندو آهي. اڪثر اهو سوراخ خيال نه ڪرڻ جي ڪري بند ٿي ويندو آهي يعني پائيپ بلاڪ ٿي ويندو آهي ۽ پاڻي ٽري تائين پهچي ناهي سگهندو جنهن سان فرج ٺيڪ ڪم ناهي ڪندي. اوهان کي چهنبر مسواڪ کي فرج ۾ موجود سوراخ ۾ وجهي ان جي صفائي ڪرڻي آهي ته جيئن ڪنهن به قسم جي بلاڪيج کي ختم ڪري سگهجي. خيال رکو ته ڪنهن ٻي لوهي يا اسٽيل جي سنهڙي شيء سان سوراخ کي نه کوليو، ائين ڪرڻ سان فرج جي باڊي کي نقصان پهچندو. جيڪڏهن اوهان چاهيو ٿا ته فرج بهترين ڪولنگ ڪري ته اوهان پنهنجي فرج کي ڀت کان هڪ هٿ جي وٿيء تي رکو. ڀت سان لڳل فرج جي پٺئين حصي تائين هوا ناهي پهچي سگهندي، جنهن سبب فرج جي ڪولنگ متاثر ٿيندي آهي.